السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم، كلشي بخير. باقي تقولوا مسالي قبي؟ مسالي قبي وليدي، مسالي قبي. دابا غير المغرب 11 مليار ميزانيه كل سنه، 11 مليار دولار كل سنه يديها الجيش الوطني الشعبي. المغرب عندهم اسلحه، عندهم طائرات، عندهم رشاشات، عندهم كلش. يعني هذا امر يتعلق بالجيش، اذا عندنا تهديد خارجي الجيش يتولى الامر. عندنا جيش وعدد افراده يعني يفوق عدد. وهبلتوا لي البشر. لو نخدموا المنطق فقط، اسرائيل محتله، الكيان الصهيوني محتل هادو ارض فلسطين، صح ولا لا؟ هاد الناس هادو زعما. المغرب صراحه، المغرب الا قال لك المغرب يهبل يهبل، راه هبل هبل عباد الله. On a les exercices militaires African Lions qui vont aussi ramener des équipements militaires pour renforcer le Maroc. On a les transferts en devises des MRE qui n'ont jamais été aussi élevés dans l'histoire du pays. On a aussi la vaccination qui s'accélère, la saison touristique qui va bientôt commencer. On a un ennemi qui est à genoux face à la chute du pétrole, un rebelle du Polisario qui est dans un lit d'hôpital, une union africaine qui se réveille face aux agissements de l'Algérie. On a une union européenne qui est sous le choc par rapport à la réponse du Maroc et une Espagne qui réfléchira deux fois avant de créer une crise diplomatique avec le Maroc. Pour connaître la puissance du Maroc sur la scène internationale, il suffit de comparer la réaction de l'Union européenne. Alors, d'abord, on va revenir. Alors, je vais vous dire que je suis دابا كاع اللي هضرنا شحال هادي كنا كنقولوا ودي خصكم تساليو قلبكم تانتوما بشويه باش فهمتي طلقها طلقها فهمتي باش تشدوا لا جوناس ديالكم وتشدوا الى تقدر تقدر الى شد ساليتي قلبك مزيان وارتاحيتي غادي تولي مازال كنتي كبير تولي صغار. face à la Biélorussie récemment avec le détournement de cet avion face à la réaction molle de celle-ci face au Maroc. Aucun leader européen n'a soutenu ouvertement l'Espagne malgré ses appels répétés. On a aussi des projets structurants qui seront achevés dans les années à venir. La politique des barrages qui va assécher le voisin algérien et permettre aux agriculteurs marocains d'augmenter considérablement leur rendement avec l'aide des entreprises américaines qui sont les leaders mondiaux dans la gestion de l'eau. On a l'autoroute Tiznit-Dakhla qui va permettre de réduire le trajet des cargos commerciaux vers l'Afrique de l'Ouest. Sans parler des ports de West Med, Tanger Med, qui vont asphyxier Septa et Melilla et permettre de développer toute la région nord. Sans parler du mégaport de Dakhla, d'une valeur d'1 milliard de dollars, qui va être construit par deux entreprises 100% marocaines, la Somagec et la SGTM, qui va permettre de combler un besoin dans le commerce international. À tous nos voisins algériens, nous, contrairement à vous, on n'a pas besoin des Chinois pour construire nos ports. Il y a aussi la zone industrielle d'Agadir, les trois zones industrielles autour de Gaza pour un montant de 500 millions de dollars financés à 80% par nos amis américains. Il y a aussi le TGV Marrakech-Agadir, l'expansion du réseau d'autoroutes. Et le gâteau sur la cerise, c'est la cité Tanger Tech qui devrait attirer 10 milliards de dollars d'investissement chinois, soit l'équivalent de 5 Tanger Med. Alors, on a ce matin. داكشي اللي هضرنا عليه شحال هادي وبناكم ودي غير تاعو مع راسكم سالي قبك وتفرج. المغرب راه شد، راه ماشي راه مركبش في التران، ماشي حتى في البوراق، ركب في الجات بلاين. الناس باركه باركين باركين تنبح تنبحوا المغرب غادي، وحنا شوف عم تكين ومسالين قبنا وكنقصروا معاهم فهمتي. حتى دابا حنا هادي شتو المشاريع اللي كاينه، كنا هضرنا عليهم شحال هادي، وكيفاش غيولي الشمال الشرقي، وكيفاش غيولي الشمال الغربي، وكيفاش غادي يولي الجنوب الغربي حتى هو، كيفاش يولي، كيفاش تولي لوطوغوت ديال زاكورا، وي انا جاي، كيفاش تولي لوطوغوت بليتو ديال 1000 كيلومتر جيسكا داخله، ويست ماد لو كغون بور اللي غادي يخنق لاسبان، لاسبان. سبتهم لي ياسي ايغورجي تبحوا ما بقاش عندهم لا فالور ديالهم. طونجي تاك وميدي تاك بلو غروند فيل اندستريال اللي غادي تكون في طونجي اللي غادي تسوعب لي ميليي ديال اليد العامله المغربيه. عندنا دوت بروجي راه مجبودين هنا في لا فيديو ديال لي بياس ديتاشي كيما نقولوا ريكوبيرابل و ريكونستيتي ديال الطيران.
غيكون ان غران سيميتيار، مقبره كبيره ديال الطياير ديال لي زافيون، غيكونوا مجيت بني دران مجيت وجده، وغتشغل يد عامله كثيره بزاف، والمغرب غادي يستافد من الحديد ديالو لان لا ماتيير سي ماتيير بروميير، وغادي يستعمل يستافد من لي بيس اللي باقيين فالابل من لي بيس توت هذا افيك لاميريك. غادي تانصالا تماك جينيرال موتور بوغ لو كابلاج في المنطقه ديال وجده، غادي تستوعب تقريبا واحد شنو نقول لكم، واحد 4000 اونتر 3000 و 6000 اوفريي. دونك هادشي اون ديتاي، وخلي خلي البوراق فين غادي يوصل لمراكش، خلي لو بور ديال الداخله، وخليها النشاط ها هو شاط، وخلي الو خلينا من الحريره والطنجيه والبيصاره وحنا تابعين هادشي. وقضيه اخرى باش تبان لك عاوتاني، دابا باش تبان لك بلي الماروك ne parle pas il travaille, le Maroc ne parle pas il travaille, il y a un travail. مثلا المغرب دار الحصار القضيه ديال لي فواياج ديال لي ار ام او لي ريسورتيسون ماروكان ليترونجي، دار لهم كاع التسهيلات. لو بي ديال المغرب 150 اورو، ها البي ديال المغرب اوروبا كامله ماكسيموم، باغ اكزومبل او ديبار دو لوروب لو بري دي بي سورا de 150 euros pour une ou deux personnes. Donc, le Maghreb, le voyageur pour une famille de trois personnes, 97 euros par passager, pour une famille de quatre personnes et plus. Donc, Royal Air Khaddama, combien coûte le prix Paris-Alger? Pourtant, c'est plus près, hein? C'est plus proche Paris-Alger. Il coûte 1200 euros. 1200 euros. مليون و 200 الف فرنك، مليون نقول مليون و 250 الف فرنك شي حاجه. حنا المغرب عندنا في لوروب كامله من ما بغيتي 150 اورو، شوف لا ديفيرونس. شكون الدوله اللي لاباس عليها دابا؟ شكون هي الدوله؟ بوكو مازال حوايج اخرين دابا، فهمتي؟ ناقص الصالح. شوف حنا غير غاديين معاهم بالتي هي احسن، بلا اي تو فا بيان، كلشي غادي بخير. رأيين ميرسي بوكو، هذا غير فذكر إن فاتت الذكرى، حنا قصارين وما غاديش نأبوندونيو، عندنا لي زارغيمون ماشي ندخلو نسبو ولا شي حاجة، لا، حنا ناس ديال الثقافة والناس ديال الوعي، ناس ديال الحضارة، وما نمشوش بعيد، إلى مثلا شو نشوفو لي ديسكور ديال لي زونسيان ديسكور ديال المرحوم الحسن الثاني، لو جيني ديالنا اللي هو المدرسه ديال المغرب، المدرسه ديال التفكير، المدرسه ديال التنبؤ، المدرسه ديال لي بريفيزيون ديال الاخر. نشوفو كومون يرياجيس خويا، كيفاش كان كي لان الهضره بزاف ما خداماش، خص شويه ديال لو رياليزم. داكوغ، كنا كنقولو ان ليطا الناس باقيين شادين شكون لك دابا، باقيين شادين هاد القضيه ديال لا غير خوات، لي فيو بوندي، لي فيو بطوشيان، باقيين شادين اخويا، شادي يقول لك باقيين شادين لا غير خوات، وما بغاوش يتقاد، ما بغاوش تقاد عليهم هاد لا غير خوات، عندهم تقادات في جميع الدول، الا عندنا حنا مع هاد الناس هادو ما باغينش لينا زعما، ما باغينش الخير، ما باغينش هاد المغرب يمشي بعيد، فهمتي. اون بليزيوغ فوا اون فكرنا، كنا المغاربه اودي تيقوا في بلادكم، زعما انا جو سوا باي بوغ فيغ سا، انا كنوعيو بنادم ونهضرو معاه، فهموا على وعسى يفهم بلي راه بلادو راه زوينه، يسيفي كي ترافاي. انا جينا نهضروا في واحد القضيه، نحكيوا التاريخ ديال المغرب اللي ما كيقريوهش لينا. مثلا ها انت انا جينا نقراو دابا اكتيرمون، هذا خصو تقرا في التاريخ. بالنسبه للمغرب، يفوتو دابور سافوا كو سيد ويس ريغوش، ان المهم حنا لا جينا نجبد لكم هذا لارتيكل، هذا راه طويل ما غاديش نطول عليكم، لان كتولي ان ترافاي دو روتين، هذا ان ترافاي دو روتين، على ان المغرب قوي بزاف، قوي بارابور حتى لليسبان، حتى لليسبان دابا شدتها الرعاشه. وتصور واحد القضيه، حتى المانيا
من المانيا هامود لو دوسي دي كونفلي دي ماروك اسبان المان هي اسبان المان هانت كما تشوف ما غاديش الالمان هما براسهم ما تسرطكش ليهم علاش لان كونت لي زونغلي زون تروفي كي لي زونغلي زون تروفي هذاك جبل تروبيك اللي غادي يصوب دي مين ونعطيكم لو شيفر شحال لي مليون دو فواتور بعد البترول صلوا عليه صلاه الجنازه اللي عنده شي حاجه غير جبدها دابا اون بليس انت لو مون تروبيك ايتون اجوردي لوندروا لو بلو ريش لو بلو كونفواتي او موند باغ لي بلو غون بويسونس قدرش انا نهبطو اسمحوا لي دونك لو موند تروبيك بحال هادي راه فيها ماشي غير رايبن راه حتى ليكريتيغ باسكو ليكريتيغ هي صغيره نقرا لكم لو موند دونك ها هي هادي باش تقراو تانتوما هذا درتها اون اوماج لمون بتي فيس Le monde tropique est aujourd'hui l'endroit le plus riche, le plus convoité au monde par les grandes puissances. À ce sujet, rappelons que les Britanniques étaient les premiers à explorer les fonds marins au large de la côte marocaine. Une équipe Mohim al-Maghrib Sayyidhom, tbet l'houdoud dialo, qad l'omour dialo qui khidm en secret, ou le jbel tropique, li fi le bazat, en plus, had le monde tropique, hada, hada, ashadin goulikum, hada. À ce sujet, rappelons que les Britanniques étaient une équipe de ces chercheurs avait alors découvert le mont tropique, un ancien volcan, volcan Qdim, vieux de 119 millions, Qdim, un dollar, 419 millions de sénats, comprenant un gisement tellure, le tellurium, d'une teneur de 50 fois plus élevée que celle des gisements terrestres, 50 000 fois plus. Que le gisement de l'art. C'est un semi-métal, c'est-à-dire nos hadid, indispensable à l'élaboration des cellules photovoltaïques et également utilisé pour la fabrication des composants électroniques. D'après les chercheurs, qu'est-ce qu'il y a? En plus, seulement sous-marin abriterait suffisamment de cobalt, ce qui est plus important. Le cobalt pour construire plus de 270 millions de voitures. En plus, ce monde sous-marin abriterait suffisamment de cobalt pour construire plus de 270 millions de voitures électriques. Appuyez à la phrase. En plus, ce monde sous-marin abriterait suffisamment de cobalt pour construire plus de 70 millions de voitures électriques, ce qui représenterait actuellement 54 fois la flotte mondiale de ces types de véhicules. C'est d'ailleurs ce qui pousse l'Union européenne à considérer formellement ces minerais comme des matières premières hautement stratégiques. صافي لاسبان تسيدت بلا ما نقرا عليكم هذا الشيء لان المغرب دخل في المياه الاقليميه دارت واحد الكونسنسوس بغات تعاود تشوف الحدود ديالها على لي زيل كاناري وتوسا ولكن سي امبورطون باسكو سيتي نيل ماشي بحال البي المغرب هو اللي عنده الحق يدخلها في الحدود حدود المياه ديالها دونك هذا الشيء علاش كنقول لكم يا دو لافونيغ المغرب كيخدم على لافونيغ ديالو حنا تابعين الصح ما تابعينش خوال خاوي دونك بالنسبة لينا حنا عا قصارين مسالين قبنا قصارين عا تبونيستان وبطوشيستان وصندانيستان الصحراء راها مغربية اون ديسكوت با لي زوروبيان هادو على هذاك الجبل راك معطو سيغتو الالمان باسكو الالمان حاول شدوها تماك لا تركي لا بيسي لو برا دابا كاين تماك اليد ديال لي زيتازيني وطلقوا واحد الدعاية على ان بايدن تراجع في القضية يلا سيت لي واحد الصديق ميلون الرامي قلت ليه لا داكشي سيد لا بروباغوند باسكو لو لوبيين لي سانداليستان كونتيني ا شيرشي لو لوبيين كونتيني ا باش يلقاو شي حاجه اللي تريب اللي تبرزت المغاربه ان المغاربه دابا ناشطين وداروا واحد الثقه في زفت ليا هادي وهادي سي هادي كان قالها من قديم نوتينغ تشينجت اكيد عندك مشكل مع حالة الناس كتلقى الطوموبيل ديالك انا ما عنديش مع الاشهار الصراحه انا من داخل دونك زرت لي هاد لا فيديو هادي جاء ذلك في الصالات الاثنين دارية امريكية
هاد لا فيديو دايرينها ساندالستان، دايرينها ساندالستان على ان بايدن غيتراجع على قضية الصحراء. وشو شنو غايقول هنايا؟ I think if you look at Western Sahara as part of the previous administration's broader approach to the region in the context of the Abraham Accords, that is where you see quite a bit of discontinuity between the approach. هما التصريح ديالو قال لك التصريح ديالو اش قال؟ قال لك نوتين تشينج، حتى حاجه ما تبدلت، ولكن بالنسبه ليهم هما بالنسبه ليهم راه كلشي تبدل. علاش؟ انا باغيين يربحوا لا سامباتي ديال بوليزاريو اللي راه مسجونين تما ما يعلقوش، وراه يكذبوا. Le Maroc, l'affaire du Sahara est clôturée. L'affaire du Sahara, le Maroc, il a investi les milliards, les malayers, les mokantera, le Karar Maliki, leader Malik Kharad, le Malik Lensro, il mérite bien. Leader Raha, c'est un coup de sabot. Drabhom le ras, l'alash, mais ennaho, l'atbina, comme tu vois. التوصيات اللي كنا كنهضروا كنا كنقولوا نتمنوا ان الملك يتدخل باش يوفر الجاليه المغربيه جميع وسائل الولوج الى الوطن باش يستغني على عمليه مرحله، يرخص لهم لي بي دافيون لي بي دبور، يرخص لهم المام لو سيجور هنا في المغرب، يرخصوا لهم السياحه لولوج المناطق اللي مصلهاش ونعتمدوا على السياحه الداخليه. وحنا كنعتمدوا على الجاليه المغربيه اللي هي كتشرفنا خارج المغرب، هي اللي غادي تهز، هي اللي غاتكونبونسي هذاك لو ديفيسيت، لان اوروبا هاد الدول اللي بغاو يستعمروا المغرب اقتصاديا بغاو يتحكموا ليه في الموارد الطبيعيه ديالو من جديد، الجاليه المغربيه هي اللي غتعاون الفلاحه وتعاون لي زوكسبورتاتور ماروكان خارج المغرب، لان هما غادي يستهلكوا كل المواد اللي كيصدر المغرب لاوروبا. هنا فين كاينه الدقه، الاوروباويين اللي بغاو يديروا لنا حصار على المنتوجات المغربيه. اذا كاين عدد كبير من المغاربه وكاين عدد كبير من المواطنين من دول اخرى تساند المغرب وسامباتيزون افيك لو ماروك، نو فيسون كونفيونس او ماروكان كي سون اون اوروب كي سون ايتازيني اون اوروب سيرتو اون اوروب كي فون كونسومي بريمورديالمون اون بروميي ليو لو برودوي ماروكان اللي كاين تماك في السوق، فهمتي؟ واخا يشريه المهم ما يخليش في ليطالاج، يشريو ويحطو عنده في الدار باش يبينو لهم بلي المغاربة اللي في الخارج باغي المملكة. لأن شنو هو الهدف ديال الجزائر؟ نهضرتو كوغامون، سمعتو لو ديسكور اللي جو لي بارطاجي لا ديغنييغ فوا، ديما كنقولها لكم هادي قرن وزمارة، كنقول لكم أودي ماشي البروبليم ديال الصحراء، موقت بن بلا سو كو شيرش لجيغي إي سو كو شيرشي أفون، تحبس التاريخ ديال المغرب، أغيتي لو بروسيسيس هيستوريك دو ماروك، باغ إكزومبل هاودا ديسكور هاودا. Sur le plan militaire, dans ce sens qu'il s'était établi une sorte de cohabitation de fait entre les Algériens et les Marocains tout au long des frontières, cohabitation de fait à laquelle nous aurions voulu mettre un. Donc, Hena, qu'est-ce qu'il dit? Sur le contentieux frontalier. Contentieux qui n'a jamais été méconnu ni de la part des Algériens ni de la part des Marocains. Malheureusement, il se trouve que le gouvernement algérien a préféré recourir à une autre forme de discussion. Et il y a eu l'attaque du poste de Hassibéda, que vous connaissez. J'ai quand même essayé, comme je l'ai dit au cours de ma conférence de presse, de gagner 24 heures, 48 heures pour voir si vraiment les intentions du gouvernement algérien étaient des intentions offensives ou si le gouvernement s'était trouvé devant un fait accompli. Malheureusement, la réponse qui m'a été faite, tant dans sa forme que dans son fond, ne me laissant pas d'autre solution que celle de l'emploi de l'armée royale pour la récupération des postes de Hassibéda du Dinjou. Les ordres ont été donnés de faire ce qu'il y avait eu lieu de faire, et la suite, vous la connaissez. Dans cette conférence de presse, vous avez affirmé, Majesté, qu'aux yeux du président Ben Bella, il s'agissait désormais moins d'un problème de frontières que de l'antagonisme de deux idéologies. Pensez-vous qu'il y ait antagonisme entre deux idéologies? Je n'ai jamais personnellement fait de procès d'intention à qui que ce soit. Et je me garde toujours, quant au jugement que je peux porter, qu'il soit d'ordre privé ou d'ordre public, de laisser parler ma subjectivité.
Or, il se trouve que dans l'état actuel du conflit, c'est le président Ben Bella lui-même, sa presse et sa radio, et nous savons quel contrôle il impose à ces deux moyens d'expression, c'est le président Ben Bella, donc la presse et la radio algérienne, qui ont elles-mêmes déclaré spontanément que le problème n'était pas un problème de frontières, que ce n'était pas un problème entre Ben Bella et Hassan II, mais que c'est un problème entre deux idéologies. Il est certain que si on met le débat sur ce terrain, il sera difficile de trouver une solution. Et alors, dans ces perspectives, que deviennent dès lors les chances d'unification du Maghreb? Alors, je pense que les chances d'unification du Maghreb, c'est de se rallier à la thèse de la tolérance. Jamais le Maroc n'a jeté d'exclusive contre aucun régime. Par contre, celui du président Ben Bella ne peut pas admettre une monarchie constitutionnelle à ses côtés. De ce fait, c'est le plus tolérant qui, en principe, devrait être écouté. Que convient-il de penser, selon vous, Majesté, de l'attitude en face de cette crise de l'Égypte et du président Nasser? Pour le moins que je puisse dire, c'est que de la part d'un homme ayant l'expérience du président Nasser, c'est que dans le conflit algéro-marocain, il a agi avec beaucoup de légèreté. Et en termes diplomatiques, le mot légèreté est très lourd. Qui n'ont jamais été aussi. Donc, comme c'est le cas, d'abord, là, dans le cas comme je l'ai dit, au débat, on a mis la vision de l'homme. سيتي با اول حاجه بعدا باش الاطفال ديالنا واللي ما قراوش التاريخ وما قراوهولهمش ما كيتقراش في المدارس ما عرفش عارف علاش المغرب ما كيقريش. اول حاجه ان الجزائر هي اللي هجمت وراكم سمعتوا سي لا فوا دان غوا الله يرحمه الحاسي البيضاء ودخلوا واتصل بهم المرحوم وقال لهم واش هادشي شي غلط داروه العسكر زعما واش الحكومه لقات راسها امام ان فات اكومبلي امام واقع مفروض ربما ولا شي حاجه مديوره ديجا قالوا ليه لا لا حنا بغينا تماك دونك داكشي باش المغرب ولا دار ريبليك كيعيط لهم لا غير دي صاب حنا هجمنا عليهم وقتلنا هما هجموا وقتلوا اطفال وشياب ونساء فهمتي والمغرب الا ايتي اوبليجي بوغ ديبلوي لارمي راك سمعتو قال لك نوزافون ايتي اوبليجي نوزافون ايتي اوبليجي بوغ فار ابل ا لارمي ماروكان فورس ارمي رويال دونك الحرب ما عندوش هما غرض غير بالصحراء الصحراء عارفين ما غاديش يديوها كان عندهم غرض يريبوا المغرب وداروا شحال محاوله هاد الهضره ديما نقولها لكم لان الجزائر هي الاولى التي اعتادت على المغرب والجزائر هي الاولى اللي كانت عندها هدف مقدس هو تخريب المغرب هو تخريب المغرب هو يحيدوا المغرب من الخارطه يديروا فيه دويلات كلها تابعه للنظام الكوكازي الكولخوزي السولخوزي السندالستاني البوزباليستاني البوخروبا الثاني لان من بلا وبوخروبا راكم شفتو كي دايرين اي بورتون اي بورتون اي بورتون من بلا سي تان ماروكان باش عرف بلي اللي تي او مان سي تي يد الاستعمار كيخدمو ضد المغرب فهمتي وكاع اللي كانوا خدامين لا مان باش يديرو انقلابات في المغرب خدامين لا مان دون لا مان افيك لي كومونيست الجيريان اي لي كومونيست فرونسي اي لانترميديا فرونسي بور لو روس لان كانت بيناتهم جوج اتفاقيات ديال ايفيون وحده فوق الطابله وحده تحت الطابله وحده اكس ليبا وحده فوق الطابله وحده تحت الطابله كانوا باغيين المغرب ما يخليوهاش مملكه ويقسموها بان لهم فيه لا يدار وحسبوه ساهل وحسبوا راه لا فرنسا لا ايسيي باش جابت بن عرفه وبغات تحيد محمد الخامس الله يرحمه شافت الشعب كي دار وعرفت بلي ان المغرب المغاربه هما اللي باغيين الملكيه الملكيه ما مفروضاش عليهم هما اللي باغيين هذا هو اللي مرضهم اما بالنسبه لتاريخ المغرب خص المغاربه ديالنا الاطفال كاملين يعرفوا ان الجزائر دوله عدوه دائمه وانها من قديم الزمن غير هو المغاربه تصيدوا بديك خوا وتصيدوا تزوجوا المارياج ميكس منهم كنقولوا القضاء والقدر كنقولوا سيتين ديستيني ان الجزائريين تزوجوا مغاربه ومغاربه تزوجوا جزائريات دونك مارياج ميكس علاش لان كانوا اللاجئين لم يكن لاجئين مغاربه في الجزائر حتى يامات الاستعمار المغربي يامات اللي كان المغرب مصر بل كانوا لاجئين جزائريين في المغرب ك
كانوا في الجزائر، كانوا عمال مغاربه في فرنسا ماشي في الجزائر، لان ديك الساعه لم تكن الجزائر، ديك الساعه لم تكن الجزائر. شنو كان ديك الساعه؟ كان فرنسا، وكانوا لي زالجيريان كانوا فرونسي، لي زالجيريان سيتي دي فرونسي، لي زالجيريان سيتي دي فرونسي. هما ما كيتقبلوهاش، فهمتي؟ هما ما كيتقبلوش، كيقول لك حنا نو سون دي زالجيريان، وقاومنا 1830 حنا كنقاومو، والامير عبد القادر تو سا. الامير عبد القادر داوه لفرنسا، راه مشى لفرونس، من بعد إلا دوموندي باش يمشي لدماس، ودار تخصص في الصوفيا وفي الدين وداك الشيء. على أي المغرب ما كانش عنده لاجئين ديالو في الجزائر، لان الجزائر لم تكن انذاك. وثاني حاجه خصنا الاجابه ديال الناس باش انا معكم فوالا. اون بليس الى الشباب ديالنا اللي خاصو يعرفوا على ان داكشي اللي في ويكيبيديا يشوفوا في جوجل يرد باله، لان لاجيري ا بوكو ديبونسي دارجون بور فالسيفي ليستواغ. الجزائر زورت التاريخ كثير، وخلصت تيزار دي زيستوريان مشريين تشراو بالفلوس باش يكذبوا على الشعب، وبالخصوص يكذبوا على الشعب. المهم احنا شعبنا الحقيقه ديالو مرسخه، لان عندنا لي زارغيمون ماتيريال، عندنا لي زارغيمون ماتيريال. اذا دخلتي المغرب كتلقى ديك الحضاره اللي كيهضروا عليها المؤرخين، بينما الا مشيت عندهم ما تلقاش عندهم النش. حتى تركيا ما خلات والو ولا حتى حاجه. المغرب نهار اللي استقل، المغرب لم يكن هناك، المغرب كانت عنده عقليه، كان عقلية إسلامية وعقلية ثقة وعربية، كيقول هذا واش خوتنا يستقلوا، غادي نديروا دولة مشتركة وغادي نتعاونوا ونديروا. لم يكن يتوقع أنه يكون عنده هذه المشكلة هذه، ما كانش يتوقع أن غادي تجي. اش كنقول لكم دابا، حنا كنهضروا في المعقول، راه ماشي كنتفلاو ولا شي حاجة. الجزائر فرنسا اللي صوبتها، يبغيو الجزائري ما بغاوش يمشيو يشوفوا ديغول بلاتي غادي. Dans celui-ci, vous savez en particulier à quel sire, c'est de l'évolution, attache la France au Maroc depuis beaucoup de siècles, et surtout dans celui-ci, vous savez en particulier à quel point nous est chère et respectée la mémoire de votre illustre père, le roi Mohamed V, et combien vous-même êtes chez nous honoré et populaire. Ici, vous êtes, sire, par excellence, le bienvenu. Vive le Maroc. En tant qu'ils sont des individus, car depuis que le monde est le monde, jamais eu d'unité, ni à plus forte raison de souveraineté algérienne. Carthaginois, Romains, Vandales, Byzantins, Arabes de Syrie, Arabes de Cordoue, Turcs, Français, ont tour à tour pénétré le pays, sans qu'à aucun moment et d'aucune façon il y ait eu un État algérien. Quant à la date du vote, je la fixerai le moment venu, mais au plus tard, 4 années. Donc, Thomas, que tu vois le waqi. D'abord, que tu vois le waqi, je ne vois. Alors, il y a le Maghreb qui est dans le tarif de l'eau. وعلى ان الجزائر ما كانتش كاينه. وهذا سي شارل ديغول كي بار، وشوف حنا اللي كيقول لك حنا كان عبد الملك. شوفوا لو شارل ديغول كومون اي بارل الملك الله يرحمه، كيقول لي سير سيدي سا ماجستي، فهمتي؟ ما كيقوليش بو حسن، سمعتي مسيو حسن؟ ها نتوما اللي كتقولوا لنا كتبوا سيدي. هذا لو بريزيدون شارل ديغول اللي قال لكم يا يو اون اوكان مومون، اون اوكان مومون، ماشي غير في ذاك الوقت، في اي وقت عمرها كانت دوله. الوغ هما اللي سيدو تتخويو الماروك. هذا تاريخنا. دابا اللي بغى يلوم ما يلومش المغاربه، يلوم فرنسا، فرنسا التي تصرح. عاود. En tant qu'ils sont des individus, car depuis que le monde est le monde, il n'y a jamais eu unité,
forte raison de souveraineté algérienne. Carthaginois, Romains, Vandales, Byzantins, Arabes de Syrie, Arabes de Cordoue, Turcs, Français, ont tour à tour pénétré le pays, sans qu'à aucun moment et d'aucune façon il y ait eu un État algérien. Quant à la date du vote, je la fixerai le moment venu, mais... Donc, un tour de attends, 4 années, puis c'est le référendum. Le référendum, les Français n'ont pas accepté de rester en France ou de rester la France algérienne. Les 7 membres de l'Orge de l'Homme. Et les Maghreb d'Aru Hattika, Mohamed Khamis, c'était un abus de confiance. Gadron. ماشي غلط كنقولوا بعض المرات كنكعوا كنقولوا غلط تاريخي داروا محمد خميس الله يرحمه ولكن لا الى ايتي تخاي غدروه اي اون بليس يافي ان نابي دو كونفيونس غدروا الثقه ديالو خدعوه الثقه ديالو المغرب خدعوا الثقه وما الكريسا المغرب هما دخلوا راك شفتوا دخلوا حاسي الغله راك سمعتوا شنو وقع وشنو وقع وفين مشاو شنو ولا بير مهم عشان نقول لكم الاستوار اللي ما بغاش يقلب عليها هما ما بغاش يقلبوا عليها حنا كنشوفوا دابا لا فرانس كاتليبيري لي زارشيف حنا كنا بلا لي زارشيف اون ايتي سيغ بلي حنا ما تعديناش عليهم حاسي البيضة بليتو شي حاسي الغلا حاسي الغلا كاين في الاخر انا ما شوف انا نقول لكم واحد القضيه هذه القضيه الشعار اللي قلتها مسالي قبي راني كندويها من نيتو واخا كنضحك مسالي قبي باش نتخصص في هذا الشيء ويستافدوا المغاربه من المعلومات اللي درجه كيعرفوها ولكن غير كنحيدوا الغبار على بعض كتب التاريخ دوك اللي يكونوا مكلاسين بحال شي واحد مكلاسي شي حاجه نرفضوها نسوسوها ونقولوا المغاربه الحقيقه ويشوفوها حتى هما اللي قراوهم ان المغرب هجم عليهم وانت كتشوف دابا لو روا نو بو با مونتير على بريس هنا سي اون بريس هادي والعالم كله كنتبع tant sur le plan politique que sur le plan militaire dans ce sens qu'il s'était établi une sorte de cohabitation de fait entre les algériens et les marocains tout au long des frontières. دابا هاد الكوابيتاسيون دو فات شنو هي المغاربه والجزائريين في الحدود ولات بيناتهم من الكوابيتاسيون ولا بيناتهم شي تعايش وتفاهم من الناحيه الفعليه ماشي من الناحيه القانونيه يفو كومبرون سكو دي سا ماجيستي الله يرحمه فوالا نفهمكم دابا كيقول لك كانوا الناس ديال الحدود بالمعنى الحقيقي كان هناك تفاهم من الناحيه الفعليه ان ليست هناك حدود كانوا مفاهمين ما كانش حدود والملك بغى يديرها باغ فوا دو دغوا هي يبركوا على الطابله وياخذوا لو كونتونسيو القانون ديال هذاك الشيء ديال الحدود ماشي مالوغوزمون سي تروف كو مع الأسف مشي اون اوتر فورم ديسكسيون على الحرب لاتاك دو بوست حاسي البيضاء جي كامام اسيي كوم جي دي او كور دو لا كونفرنس دو بريس دو غاني 24 h 48 h بور فوار سي فريمون لي انتونسيون دو غوفرمون وحاول يربح 24 ساعة باش يعرف علاش ديك الهجوم دابا هو حاول دوفون لا بريس قال لهم ودي ما نزربوش ربما غير العسكر هجموا ولا ربما شي واحد متهور راه سا دي بون يكون سكران يكون هذا دخلوا داروا عيط للحكومه وقال لهم واش هذا غيجاوبوه tant dans sa forme que dans son fond ne me laissant pas d'autre solution que celle de l'emploi de l'armée royale pour la récupération de poste la civéda de Tinjo les ordres ont été donnés de faire ce qu'il y avait eu lieu de faire et la suite, vous la connaissez.
Dans cette conférence de presse, vous avez affirmé, Majesté, qu'aux yeux du président Benbéa, il s'agissait désormais moins d'un problème de frontières que de l'antagonisme de deux idéologies. Pensez-vous qu'il y ait antagonisme entre deux idéologies? Je n'ai jamais personnellement fait de procès d'intention à qui que ce soit. Et je me garde toujours, quant au jugement que je peux porter, qu'il soit d'ordre privé ou d'ordre public, de laisser parler ma subjectivité. Alors il se trouve que dans l'état actuel du conflit, c'est le président Ben Bella lui-même, sa presse et sa radio, et nous savons quel contrôle il impose à ces deux moyens d'expression, c'est le président Ben Bella, donc la presse et la radio algérienne, qui ont elles-mêmes déclaré spontanément que le problème n'était pas un problème de frontières, que ce n'était pas un problème entre Ben Bella et Hassan II, mais que c'était un problème entre deux idéologies. Il est certain que si on met le débat sur ce terrain, il sera difficile de trouver une solution. Et alors, dans cette perspective, que deviennent dès lors les chances d'unification du Maghreb? Alors, je pense que les chances d'unification du Maghreb, c'est de se rallier à la thèse de la tolérance. Jamais le Maroc n'a jeté d'exclusive contre aucun régime. Par contre, celui du président Ben Bella ne peut pas admettre une monarchie constitutionnelle à ses côtés. Voilà. De ce fait, c'est le plus tolérant qui, en principe, devrait être écouté. Donc, femto d'abord, et la même femto, je sais que vous comprenez français. Mais, les chasses que vous faites, ولكن الجزائر بغات تاخذ ان بارتي من المغرب حاسي البيضاء. الحسن الثاني الله يرحمه قال لهم واقيلا غير شي خطا داروا العسكر الجيش الوطني الشعبي ولا الافلان ديك الساعه ما عرفتش شكون كان واتصل بهم وقال لهم اودي جابغي بيان سافوار واش هذاك الشيء سي ان فات اكومبلي ولا درتوه انتم؟ قالوا لا راه حنا وهذه وهو كيقول لهم ان المشكل ماشي مشكل ديال اونتر حسن دو le Maroc ou l'Algérie, mais mouchkil entre deux idéologies. Ok, il y a des gens qui ont dit que Ben Bella a dit que les Sahafs algériens ont dit que la radio, la télévision, ok, il y a des gens qui ont dit que n'accepte pas, l'Algérie n'accepte pas une monarchie à la frontière. Mais tu peux pas me à la frontière. Depuis lors, dès que le Wurz, tu peux pas. Il y a le harb qui dit que les enfants de nous, ils ont dit que les Jazaïres ne peuvent pas me à la frontière, Kajar. ما قبلهاش لان كتشوفوا دابا الملك كيهضر هو راه قوي على الجيري وكيهضر بسامبليسيتي كيقول لهم لا توليرونس نعيشوا بتعايش ما كانش مشكل من لي زيديولوجي ماشي بحال الحاجه الوحيده اللي نقدروا باش نعيشوا بها هي تعايش هي والاخرين ما باغينش التعايش باغيين يحيدوه باغيين يحيدوا المملكه هو خا قال لك هو لان هما ما كانش غرضهم الحسن الثاني باش المغاربه خصهم يتفاهموا الحسن الثاني سيتي تان غوا عندهم غرض بالملك كما كان بغى حسن الثاني وبغى شي اي واحد ملك يحيدوه لان الملك هو المملكه بغاو يحيدوا المملكه الجزائريين خصهم يتقتنعوا بهذا الشيء ما يبقاوش تابعيننا حنا درنا مملكه بغينا مملكه بن بلا دخل بليدي باش يحيد المملكه جاب ديك لي زيدي ديال لي غوج ديال لي دوز ايديولوجي وهنا الحسن الثاني ما راهش يهضر مع مغاربه كيهضر مع صحافه محنكه اوروبيه ودوليه ما يقدرش يكذب عليهم يقول لهم لان عندهم لي برو باش يشدوه وغادي يفون ديمونتيغ يكذبوش الا كان كذب يكذبوه قال لهم هجموا علينا الحاسي البيضاء الوغ سي كي كومونسي لاتاك اسكو لو ماروك ولا الجيري حنا اون دوموند انا با سو جوستيفي حنا اون با با سو جوستيفي نو سوم او ماروك نو سوم او صحارا درنا اتفاقيات مع الجزائر عده اتفاقيات ولو اتفاقيه وحده احترمتها الجزائر ولو اتفاقيه وحده غير نص اتفاقيه احترمتها الجزائر ما كتعتبر اتفاقيات ما عندها الرجوله ديال الاتفاقيات ما كايناش بروميير دي شوز لو بروميير دي شوز الاتفاقيه الاولى والثانيه والثالثه واللي حضروا لها المغاربه ويعقلوا عليها هذو لا جينيراسيون الجديده اللي صغار هنا شويه حضروا الاتفاقيه ديال وجده واجتماع وجده في الحدود اللي جا فيها الشادي بن جديد وجاو فيها عده دول من المغرب العربي واخر اتفاقيه ديال لوما ديال مراكش وخدوا الحدود وقادوا هناك واحد الحزب اللي ما قبلش هذه الحدود اللي هو حزب الاستقلال ما قبلش ترسيم الحدود ولكن الجزائر نهضت دخلت في الحدود المغربيه نهضت دارت دوله دارت دوزيام ايطا الجيريان باسكو لو بوليزاريو سي الجيري لو بوليزاريو سي الجيري لو سهارا اوكسيدونتال سي الجيري الجمهوريه الصنداليه سي الجيري لي سولدا بوليزاريو سي الجيري
L'arme, l'argent, les consulats, les ambassadeurs, les ministres, le ministère, tout ce qui est Polisario, c'est l'Algérie, c'est l'argent de l'Algérie. Les sénats et les journalistes qui sont en Europe, qui soutiennent le Polisario, c'est l'Algérie, l'argent de l'Algérie. Lobbying en Europe entre l'Espagne, la Belgique, l'Allemagne et la Hollande, c'est l'Algérie, c'est l'Algérie, c'est toujours l'Algérie, et c'est toujours l'Algérie qui est derrière le Maroc pour le démolir. Aujourd'hui, on a découvert une surprise très très bonne pour le Maroc, c'est que le Maroc n'a rien perdu dans l'air. Le Maghreb n'a pas perdu quelque chose dans le Hamas. Le Maghreb, tout l'argent qu'il a perdu, c'est pour construire le Sahara et surtout, surtout construire son armée. Le Maghreb, اوك واش راه عندهم ما راهش حنا كنقولوا شوف اللي غادي يدخل هذا بزاف انا اللي كيلوموني كيقول لي انت شي فنانين فاصلوا بيا وشي ناس اللي يقول انت فنان انا راه فنان انا راه ماشي فنان انا قصر انا راه ما كنعير حتى واحد كنجبد لا رياليتي شوف كنجبد لا رياليتي الحرب بدات في 63 مشيو نعاودوا من الديبار بدات 63 الجزائر هي اللي بدات الحرب والجزائر هي اللي بغات تدخل الحرب علاش باش ما تحترمش الوعود اللي عطاو محمد الخامس اللي عطى لي اول رئيس جزائري اللي قال لي اودي على حسابي الحدود غادي نعاودوا فيها النظر لان المغرب طلب الصحراء ديالو الشرقيه وطلب عده اماكن عده بلدات ديالو قالوا ما كان حتى مشكل نستقلوا ونبركوا في الطابلو ان شاء الله يكون الخير الوقت اللي جا بن بلا قال لي اوهو يوهو والو اوهو ما كانش بن بلا علاش بن بلا ماشي هو اللي كيبار راه من الفوق هي دي بارتي كومونيست دي سوسياليست فرونسي هي لي اسبانيول وكاينه سورتو لا ريسي تقول لي لا شد تماك حنا نمولوك نعطيوك لا لوجيستيك كامله باش دير بحرب مع المغرب وفعلا هاجم المغرب هو الاول حسن البيضاء والحسن الثاني ما بغاش يزرب يدير لا ريبليك يبقى يقصف ويتضارب راه هو ماشي بحال سي تان استراتيج هو راه دماغ اتصل بهم قال لهم اودي هادشي اللي درتوه واش غير شي مجرد حديث معزول على إرادة الدولة أو بدون أوامر الدولة قالوا لي نو داكشي راه ديالنا في كيو المناطق كلشي ما كيدوي لا دابا كيدوي عليها فهمتي دابا كيدوي عليها المغربي لا في لا ريبليك دخل خلى الكولونيل بن عمر كان وصل للوهران بقات لي 26 كيلومتر على تندوف وقال لي رجع يا اي دي بريسيون يا دي تيليفون يا دي تريك توصلكم حنا ما عارفينهمش دابا نعرفوهم باش الملك رجع للور بعد الجزائر بيان ريفليشي بقات تفكر الجزائر كيفاش تعكس المغرب دارت عده محاولات انقلابات في المغرب عده محاولات لزرع عدم الاستقرار والاضطرابات في المغرب مولت عده متطرفين ضد الملكيه وكونت لهم العقده ديالهم ضد الملكيه من الجنوب ومن الشمال وبالخصوص مناطق الريف ومناطق الصحراويه دونك والخصوص مناطق استغلت مناطق الريف وكتوهمهم انهم خصهم يديروا الجمهورية ديالهم وكيهضروا على الجمهورية الريفية ولو كيهضروا على الجمهورية الريفية بينما لجينا نهضروا على الأمازيغ راه نص إفريقية أمازيغية ماشي غير في المغرب وأن الملك هو والمملكة المغرب عندها أمازيغي وعربي وإفريقي سوسي بربري زناسني فاسي فيه كل شيء العروق ديالو كلها كاينة من تماك صحراوي كل شيء بلا ما تقصوا راسكم وحنا هاد التنوع العرقي والتنوع الثقافي عندنا هو غنى المغرب سي لا ريشيس دي ماروك سي سا كي افي دي ماروك ان بيي بويسون اوجوردي لو ماروك جو فو راسور اي جو فو اسور كو لو ماروك في بور ا لاسبان لاسبان نو دور با نو دور بلو المغرب فرانس اسبانيا تعرف القوه ديال المغرب اما ساندانستان هادوك متهورين ها كيعتقدوا على انهم عندهم السكندر وغادي يتبندر ما اخليهم ما اي سون ديجا اون بروبليم سولت دابا انت دابا غيقولوا لك انت هنا في كازابلانكا ولا في وجده ولا في العروبيه حنا العروبيه عندنا الماء يقول لك غادي نقطعوا عليك الماء جوج السوايع غاتنرفا غادي تتنرفا تقول علاش تقطعوا عليا الماء وهادي وهادي بوركون غيصاوبوا لك في قادوس هما الماء مقطوع عندهم ديما الماء ما كاينش
الشعب اللي كيسبك انت راك جيعان وما عندوش حتى الماء، ارخص حاجه كاينه في الكون هو الماء ابخي الاكسجين اللي موجود ديال الله ما بقاش كيقطعوا ليه، وكيعين المغاربه يقول لهم انتم جيعانين، وكي كنهضروا كيقول انتم كديروا الفتنه. هما الماء ما كاينش، ماشي كنكذبوا، راه عندهم صداعات الراس، عندهم صداعات الراس بيناتهم. 72 ولايه ما كيوصلهاش الماء، كيوصلها دو فوا باغ سيمين بوندون دو زور. عمر السي محمد الحيطي الماء كتقطع. دونك المغرب ما يتعاملش مع واحد قاصر. انا بالنسبه لي الجزائر دوله قاصره انكور مينور، ماشي مينور باسكو لي بوتيت نو باسكو تزاد في 62، انا راني كبير على الجيري، جو سوي نيون 59، جو سوي بلي فيو كو الجيري. نهضروش على هذه، نهضرو قصيره من ناحيه العقل. القضاء كيعطي لو تيتور ولي الامر الوصايه على شي واحد قصير وقصير ذهني، لان كيكون عنده انكاباسيتي بسيشيك وفيلوزوفي وبسيكولوجيك وبسيكياتريك ولا انكاباسيتي فيزيك، يقدر يكون قصير ما يقدرش، وسيرتو سيرتو انكاباسيتي في لو سيرفو بسيكياتريك. كيديرو واحد يولي امره ان تيتور كما يسمى الوصي. الجزائر ما زالت عليها وصايه الى يومنا، علاش؟ لانه نظام لا يمكن ان يكون نظام ولا يمكن ان يكون دوله نظرا للمكونات ديالو والعقليه ديالو والاعتقادات الخاطئه ديالو والاوهام ديالو. هما عندهم وهم ديال القوه، عندهم لي زيليزيون دو غوندور، عندهم وهم القوه وعندهم وهم العلو، وهم العلو. ولكن كي كتقول لي سير قلب يفا غوفيزي، تقول لي قلب شكون كان، شكون كان قبل ما تجي فرنسا، وشكون كان قبل ما تكون الدوله العثمانيه. نمشي بوتي تا بوتي لوازو في صوني، خطوه خطوه وغير بلاتي، خطوه خطوه باس باغ باس دايزين ولاباس. في كره كيفاش كتلعب؟ باس باغ باس لي سوليسيون، عطيني كره عطيني كره عطيني كره تلقاو الثغره منين ماركي وليت. ها فهمت؟ كونترول باس ولا بروندغ لانفورماسيون افون دو دوني البالون افون دو ريسيفوار لو بالون. هادو إين نو فال با بروندغ دانفورماسيون ني افون ني ابخي، قبل ما بغاوش ياخذوا دو بغاوش ياخذوا. اش كيقول لك المروك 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 المروك، حنا اوني اوميغدي بهذا المعنى هادي باغ واحد بسيكوباتيك قاصر ذهنيا او عقليا كما بغيتو تسموها ومبرزتنا. لو ماروك إلا كومبخي، المغرب مشى في هاد الاتجاه على ان جارو قاصر. ومغاربه كيقول لك المغرب علاش ما ضربش وعلاش ما دارش؟ لا، المغرب ما يديش لاكار مع واحد قاصير حشومه، لان العالم كله كيعرف ان هاد الدوله راه دوله قاصره ماشي غير حنا، العالم كله. وهما مركبين الوهم شعبهم على انهم عندهم جيش عاطين، عندهم جيش يسحق واحد جينيرال ديالهم، ولا هو كيبان في التلفازه اكثر ما اكثر من الرئيس، هو اللي كيديبلاصا هو اللي كيدير كلشي. وسينيليتي زعما فيو غيموت بالسينيليتي، ماشي زعما عنده مالادي دو فييس، il n'arrive pas à retenir ses salives, il n'arrive pas à retenir son discours, il n'arrive pas à retenir son urine. حنا المرض ما نعيروش المرض، ولكن تكون تي مالاد تي دوا تاتخ مي à la retraite، تي دوا تاتخ مي à la retraite. خلي واحد اخر ناضج. ولكن اللي كنقول لكم ديما وغادي تطيحوا فيه تقولوا هذا حقود، انا ماشي حقود، انا رياليست، انا واقعي. حتى لي زالجيري اللي ما حاملينيش خاصهم يعرفوني بلي جو سوي رياليست. لالجيري سي ان ريجيم اونتي ماروكان دو نيسونس، اي فو با شانجي دو تات، اي فو با شانجي دو مونتاليتي. تو لو موند ا شانجي سوف لالجيري، تو لو موند ا شانجي سوف لالجيري. حتى كتسمع في لالجيري 1 2 3 فيفا لالجيري، عرف بلي نا با شانجي. 1 سي اون انجلي، 2 اون انجلي، فيفا سي اون اسباني، 3 اون انجلي، فيفا سي اون اسبانيون، لالجيري سي اون فرونسي. ما كاين حتى لغه جزائريه، غير في الشعار في لو سلوغون، لي في لو سلوغون. دونك حنا علاش بغيناهم، علاش بغيناهم يتصاوب، علاش بغينا الجزائر تقاد تصاوب؟ علاش؟ ماشي باش ما تهاجمناش، لا لا لا، وماشي لا. انا راه ما تهاجمناش، تقتل راسها بيديها، ما بغيهاش تكون عله علينا، لان الجزائر قريبا تكون فيها حرب اهليه، وقريبا تكون فيها مجاعه، وقريبا يكون فيها انفلات امني، وقريبا يكون فيها تطاحن بين
par des clans, avec des clans. Il y a beaucoup de clans en Algérie. Il y a beaucoup de clans. Déjà, le clan d'El Gaïtsar, je ne sais pas, je ne sais pas, il y a un clan, ou quel est le clan de Polisario? Tiens, le Polisario, il y a des clans. Ou le Polisario, ce sont tous des gardes-corps d'El clan d'El Shengriha. Et donc, ils protègent Shengriha, le peuple algérien. Je dis, donc, les milices du Polisario, ils ne sont pas faites pour attaquer le Maroc. Mais ils ne peuvent pas le Maghreb. Et donc, les gardes-corps, il y a un Najish le Boukhari. وما عندهم جيش صحراوي اللي مخلط من الازواد ومالي وتشاد والنيجر والتوارك عندهم منه اللي كيتيق فيهم النظام العصابه كتيق فيهم هما اللي كيجيو من قدام باش يقتلوا الجزائريين هاني نوت صداع باسكو لي زالجيريان شي وحدين ما غانيش يبغيو يقتلوا خوتهم الجزائريين ولكن غادي يعيطوا البوليزاريو علاش؟ لان البوليزاريو عندهم دي زانتيغي باش يبقاو هاد العصابه يحكموا باش يبقاو ديما ضاربين الغله pour les protéger. J'explique aux Algériens ce qui va se passer chez eux et je parle sérieusement. Al-Jazair, il y a à la chef à Hufratin, il y a une misère mortalité de l'anouar. L'âme de l'Qabali, ou l'âme de l'Irqi, ou l'âme de l'Maja'a, ou l'âme de l'Jazair, n'est pas un mخزون غذائي, ou l'âme de l'Oualiya, ou l'âme de mخزون stratégie, mais n'est pas. Ou t'as dit, Allah, Al-Jazair, quand tu as dit, il y a une شاف لي توريست عندنا 12 مليون دو توريست كتقولنا السياحه الجنسيه هادوك كيجيو الناس على الجنس اليوم الجزائر فتحت 80 ميل اوتوريزاسيون دو بروستيتيسيون ا الجي وشجعت وكتشجع في السياحه وعيطت الجزيره عطاتها مع 8 مليار ولا 6 مليار واش السياحه انا تسنى الجزيره دير لي السياحه دير لي السياحه حنا عندنا المغرب مغرب ماجيك شوف غير كارت بوستال ديالو تجي تشي الطياره وتجي اون بليس المغرب خدم صافي دي زاني هو كيخدم وكانوا شي وحدين كانوا ضد كيهضروا على موازين كانوا كيهضروا على موازين باسكو يفو سافوار لي اتيدي لي بروجي كانوا كيهضروا على موازين يقول كيمشيو فيه الفلوس يديروا فيه الفلوس وكل شيء هذاك سيتي دي انستيتيسيون انترناسيونال وسيتي دي سوسيتي ماروكان باغسي باغلا اللي كانوا كيمولوا موازين ولكن الموازين الا جبتي مثلا شاكيرا اللي العالم كيعرفها او بريتني سبير او فهمت اي ولا جو كوكر ولا ليجا بيبي كينغ لي سكوربيون اي بوكو شونتر بلا ما تفكرت بزاف بحال بوكو دو غروب واحد المغاربه العالم كله كيتجه دونك كونت شاكيرا في ان كونسير دو 3 اور 4 اور العالم كله كيشوف المغرب بار كونت مشيت تخلص اشهار على المغرب كتخلص بلا سكوند لا سكوند تاع تاتي شاكيرا مليار كاع نقولوا مليار الاشهار ديال المغرب باش دوزو هذاك ديك ثلاث سوايع خصك بليزيار مليار 60 يا وي وي يا بوكو بوكو شونتور بزاف انا حضرت رود ستيوار الاخر اخر اخر موازين اللي تحضرت ليه هنا هو ديال اللي جا فيه رود ستيوار سيتي مانيفيك وانا جو سوي بور موازين ولكن يعيطوا المغاربه حتى هما يديروا موازين ديال المغاربه جو سوي با كونتر لان الثقافه عالميه هذوك الموازين عرفوا المغرب دابا دير موازين ماروك ودخل تلقاه في لي ريزو ديال العالم كامل كيتفرجوا في المغرب والدرابو ديال المغرب كيتهز الدرابو ديال المغرب ريتشارد شكون ما يعرفش بي بي كينز شكون ما يعرفش ما كيعرفش لا زيبلين شكون ما يعرفش هادو راه هادو كيعرفوا بالمغرب حنا اون باساج المغرب خدم بلادو المغرب لان با سيسي دو ترافاي واحد القضيه اخرى شكون دابا شادين على بلي بار لي شادين لي فيسيل ديال لا جيستيون ديال ماروك سو سون لي زامي دي روا ديال محمد السادس اللي قراو معاه اللي كيتيق فيهم اللي خدموا معاه والمغرب جدد الادميغا ما بقاش شاد لي كلون ديال الحسن دو الله يرحمه ما بقاوش هما اخي ما خليناش حنايا ما تبقاش عندنا لي فيو 79 عام 90 عام غير هما غير الشياب هادوك مشاو هادوك كاين من بعيد كيعطيو كاش كونسي كاش حاجه والله اللي مات الله يرحمه واللي يحيي الله يطول لي عمره يلسي سي بارمي دي نوفيل اليت دي تكنيسيان دي شوف دي بريباراتور دو بروجي الناس اللي واعيين بزاف وكيقراو لا جيو استراتيجي لا جيو بوليتيك اللي قاريين مزيان بحال وزير الصناعه بحال شوف المغرب فين وصل الوغ هما عالي الله بغاو يديروا صناعه سلال قال لهم شاد لي 1000 مليار خسرتها كنت باغي ندير سابوطاج للمروك ويحيى لقاو عنده لي لانكودور كان يعطيوهم ليه قال لك الامارات ما شنو كان باغي يدير راه كلشي مرون المغرب ما كراش لي بور ديالو لي بور الجيريان كريهم كلهم الامارات
والجيري استعانت الشينوا يبنيو لها البور لو غران بور بغاو يتعانوا مع المغرب بحال المسجد الحسن الثاني غران بور الشينوا قال لهم بطان بغيتو 25 مليار ديال كذا سينو يبقى ديالي تتخلصوني هادشي اللي داروا معنا انا جوج يخلصوها دونك فين هي لا ريشيس ديال الجيري فين هي لا ريشيس الشعب اللي حاضر المروك يقول لنا عندكم السيروره وعندكم الطلابه وعندكم شي يشوف الطلابه وشي يشوف حنا ما يجيش كاع لا يجي كاع اش عندنا هنا اش عندنا حنا بغيناهم يعطيونا غير واحد لاغيمون واحد التليل واحد التعليل علاش كيكرهوا المغاربه وكيصابطيو المغاربه كتقول لي باغي الشعب المغرب هاجم الشعب اعزل المغرب هاجم شعب اعزل راه الجزائر هي اللي دخلت للصحراء وبقات كتلقط في عباد الله وكتجمع فيهم كتقول لهم المغاربه راه داخلين يحاربوكم بالنابال وراو لهم التصاور ديال فيتنام وراو لهم التصاور ديال الدوزيام كاغ مونديال وراو لهم لا كاغ ديال الهندوشين كيوريوهم شنو داروا لخوتكم والناس نية ما كان لا ريزو سوسيو ولا اذاعه ولا ودو كيجروا فيهم بحال المعيز داوهم تماك حنا درنا دخلنا سلميين كون دخلنا العسكر هو الاول وحمينا الصحراوة هما الاولين اما المغرب دخل سلميين ما كون دخلنا بالعسكر وحمينا الحدود وما يخرج حتى واحد كون دوك الصحراوة اللي دخلوا تندوك كانوا بخير كانوا بلادهم واصلا واحد الملاحظه ما لاحظتوهاش هذوك اللي كيهزوا الدرابو الصحراوة المعارضين ديالنا غير العيالات لاحظتو ولا ما لاحظتوش وكلهم تبارك الله زدو 120 كيلو 130 كيلو هادوك مخصوصين عايشين في المغرب هادوك راه سير اليمونتي واكلين النصيب ديالهم واكلين النصيب ديال 70 واحد شوف دوك الصحراويات اللي كاينين في تندوف كثر من الفلاشه كثر من الصومال ديال اليامات ذا وورد ات ضعاف ميزرين وهادوك اللي في المغرب شادين العلاب كلهم هاك بالك زيد بالك ها الهضاب هضاب الجولان كيتسارى وحدك قال لك هادوك قال لك محرومين وانه في الصحراء الدل والعار وان المخيمات ديال الخرائي والطلائي هما ديال العز والكرم الله يعني اللي ما يحشم اون بليس دابا حنا عندنا لي بوين دو روبير باش نعرفوهم اللي كيكذبوا لي بوين دو روبير الناس كيعطيو الفلوس لواحد اخرين باش يعكسوا المغرب ما مسوقش ليهم ما مش راسو بيهم المغرب انت من وليتي كنتي كتعاير المغرب بالسياحه الجنسيه اليوم وليتي انت دير السياحه الجنسيه حسبتي الجنس هو اللي غيجيب لك هو اللي غادي يجيب لك السياحه اللي يجيب لك لي توريست حنا راه ماشي سياحه جنسيه عندنا لوفيرتور ديسبري ولو سيرفيس هاد الجزيره انت اللي جبتيها ودوك الاذاعات اللي جبتيهم باش يديروا الاشهار ديال السياحه واش غادي يقدروا يبدلوا العقليه ديال الخيريانو ما يقدروش يبدلوا لانه هو عنصري وربيتي فيه الكبرياء على الكبريت ربيتي فيه الكبرياء والعلو اباس دو زيرو اباس دو زيرو اباس دو زيرو ميام اللي كان يلبس شونغاي والسبردينه ديال المش وكيحس براسو هو علاش فراسو علي لابوانت فراسو عاميروش فراسو العربي بن مهيدي فراسو بوخروبا لان ما حرولهمش الادمغه ديالهم وزادوا ركسوا عليها الناس كتطور هما لحد الان كيجيبوا لا باطاي دالجي وكيجيبوا لو بيوم لو باطو كيجيب ناس قراوهم غير الثوره والمجد لشهدائنا العزه والمجد ليهم حتى كاين شي دوله كاين شي دوله متقدمه كدير كيدخلوا ديكلاراسيون سمي يقول لك المجد لشهدائنا الابرار تا واش هاد التخربيق هذا وشوف ليا لو بريزون اي لافونيغ حنا بلد المينونس الشهيد المونسونج دي سياكل كذب عليهم داك جمال عبد الناصر قال لهم بلد المينونس شدوها فري ما كاين لا مقابر الناس عندهم مقابر عندهم الاخر فهمتي حنا اللي كنعرفو هي 250 ميل قتلها نزار وبومدين توفيق هما اللي كنعرفوهم وكيصفقوا عليهم وكيحماقوا عليهم لانهم مدوخينهم بالبودره ديال المغرب حنا كنكره المغرب كيشدوا الحشيش دابا كيشدوه من الهيه يشدوه من تونس كيقول لك ديال المروك وقضيه الحشيش بعدا قضيه الحشيش المخدرات ماشي هي السبب باش تكره المغرب لان الحشيش كاين في العالم كامل كاين في افغانستان كاين في كولومبيا كاين في امريكا اللاتين كامله والجزائر رخصت زراعه الحشيش ما استقلهاش رخصت زراعه وزرعوه نط لهم الحريقه نط لهم الحريقه ماشي الحشيش هما يحاولوا معاه وما استقش ليهم اذا حنا دابا خصنا المغاربه
خصنا نقريو ولادنا التاريخ على ان الجزائر اعتادت على المغرب عده مرات وحاولت تحيد المملكه، دارت عده محاولات انقلابات مع اصدقاء الملك، وخلصت كارلوس معروف كارلوس لو تيور لاساسا باش يقتل الملك بور ليكيدي بور اساساني. كارلوس دار بليزيور جروب بليزيور فيل في المغرب باش يراقب الحسن الثاني باش يقتلو، والحسن الثاني وصلاتو لانفورماسيون ولا كيخرج 4-5 كونفوا باش ما عرفوش اش كونفوا راكب. ديك الساعه كتقولوا علاش المغرب كيحذيو الحسن الثاني، ما كانش كيحذيو من المغاربه، كانوا عارفين باللي ان الهواري بوخروبا مخلص دي تيور اكاج بوغ تيي لو روا، يقتلو صافي غير يقتلو فهمتي. وحنا راه كنا الدم ديالنا فيه الملكيه، غيقتلو الملك مات الملك عشان الملك شاز، ولكن ما نجحتش العمليه، ولاو كيمونوا عاود الناس اللي غاطي، دوك اللي غاطي اللي ما واصلينش كيقول ليه عندكم جوج بحوره وعندكم الذهب راكم مدرجين عليكم الذهب وعندكم الفوسفات، فين هو فلوس الفوسفات، فين هو فلوس هادي، فين هو فهمتي. داك سياسه الريع كيما هما عندهم قطر ودبي الامارات والكويت والسعوديه، فلوس ديال البترول بانت عليهم، بانت عليهم، داروا لي زانفستيمون، الافراقي الكبار شاريتهم الامارات، قطر شاريه افراقي كبار، الامارات دايره الطيران في العالم كامل، دايره الخيول ملايين مروجه في انجلترا وفي بريط لا غوند بريطان، فلوسها باينين. دبي ولات عاصمه دوليه اللي يمشيو لها العالم كامل، ولات ملتقى لي بلو غون اوم دافيغ دي موند كيمشيو لدبي، بينما الخيريه بقات الخيريه. الخيريه سي اون اسبانيول كما هما يقولوا مروك المروك، ومروكي كيقول اون اسبانيول، حتى حنا اون اسبانيول كنقولوا الخيريه، حتى حنا بقاو نهضروا بالاسبانيوليه كيون تي ساجي دو بارلي دو الخيريه. دونك هي الهضره اللي كنهضرها لا تنبثق من الكراهيه بل تنبثق من الواقع. مون ديسكور ني با اينو، مون ديسكور اي لي رياليست. الجزائر ايت ان ايتا انمي ا بار دي بار ا كوز دو ليديولوجي كومونيست et que le Maroc était libéraliste, à cause de l'Algérie qui était république communiste et que le Maroc était monarchique libéraliste. C'est ce qu'on a fait, et on a mis le chef pour arrêter toute négociation pour récupérer les territoires marocains. Tindouf, Knassa, Abadla, Bichar, Timimoun, c'est ce qu'on a fait. Et si l'Algérie n'a pas été le port de Ghazawat, c'était marocain, وباقين فيه الاثار المغربيه والمباني القصور المغربيه، وكانوا اغلبيه اليهود المغاربه كانوا في مدرومه، في مدرومه كانوا تماك اللي كنعيطوا لهم مدى الدرومه. التاريخ خص المؤرخين ديالنا يقريو الشباب، لان الشباب ديالنا ما عارفش التاريخ، ما كيعرفش الجزائر، كيحسب غير عداء غير على قبال الصحراء. الصحراء غير جات من بعد وشدوها كركيزه باش يخربوا المغرب، وبالعكس الصحراء شنو دارت؟ دارت خير كبير في المغرب. اول حاجه جمعت المغاربه، ثاني حاجه بينت العدو الحقيقي ديال المغرب، وبنات المغرب وتبنات الصحراء، ورابع حاجه اللي هي مهمه خربت الجزائر. لا تاز ديال لو ساغا سانداليستان خربت الجزائر، كلات لها كاع فلوسها، فلوس كاع مشاو وركزوا عليها، وكاع اللي في المغرب دابا ما بداو بغاو يسكانيو المغرب بالثقافه ديالو والباتريمون ديالو باش بوغ ديغوتي ليستوار، باش يعوجوا لي الصور يقول لك راه حنا هادي. لا، علاش خايفين؟ يقول لك حنا الناس تاثروا، الغرب كلهم اثر بالثقافه المغربيه، كله خداها عفويين، ولكن من شافها مشات للغرب، النظام ديالهم منهجها بغى يردها ديالو، دار جميع الوسائل من لي زانفلونسور من لي زارتيست من لي تيوريسيان من لي زيستوريان باش يقولوا راه ديالو. تصوروا لو يدخلوا حتى لويكيبيديا كيانستالو ويكيبيديا افيك دي مونسونج، دونك المغاربه يردوا بالهم. حنا راه مسالين قبنا، راه يوميا نعطيكم دو كوا يساجي. قلنا لكم هاد البلاد ما عمرها تهنيكم، جامي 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 تهنيكم. دونك قال لك بيو بروتيج موا دو مي زامي، مي زينمي جو لو كوني. الجيري سي فوتر امي مي كي لو بلو دونجورو انمي، باسكو هو تقول جاره وعندنا، باسكو لو ديستان فولي كيكون مارياج ميكس ما بين المغاربه والجزائريين كيكونوا معلقين، والجزائر كما شفتوا سون بيتي سون بيتي. وشي وحدين كيقولوا لي المغرب طرد الجزائريين في 73 ولا في 63، ما طرد حتى واحد، الناس تخلعت من لاكار دي سام، الجزائريين تخلعوا علقوا خداو فلوسهم وعلقوا، ومن بعد 75 المغرب كيطردوا ليه المغاربه، شي جزائريين تخلعوا حتى هما علقوا،
سي تو، ما اعترض ما والو، والدليل ان الممتلكات ديالهم باقيه. المغرب ما كيسيزيش، المغرب ماشي شفار. الجزائر طردت مغاربه ودات لهم رزقهم، هذه ما كايناش في العالم. وبقات دار في 90 مشاكل، في 94 تسع سنين عمو دارت ما لقات ما يدير، مشات عند شي فلاحه في فيكيك حقرت عليهم باش تبين الشعب ديالها راه قويه، وبدا كيقول لك حررنا فيكيك. خداو واحد الرومبوا ديال النخل حررنا فيكيك. دونك لا مالادي دي ماروك ما تحيدش، والمغاربه خصهم يكونوا واعيين ويصبروا شويه ويقراوا التاريخ شويه ويصبروا على بلادهم، راه الخير زايد لقدام، والخير كاين فينا حنا. اذا كنا حنا بوزيتيف البلاد غادي تتقدم، كنا نيجاتيف البلاد ما تتقدمش. Je vous salue, très bonne journée. Voilà, je salue Kobe. Libre, comme salue Kobe, on va voir la prochaine vidéo. Hadi da, bda mena. Tabarakallah alaykoum. Voilà, je ne suis contre personne. Je suis contre l'Algérie, notre pire ennemi. On ne regarde pas. L'Algérie, c'est mon ennemi parce que c'est l'ennemi de mon pays, l'ennemi des concitoyens, de mes parents et de mes enfants de l'avenir. Si l'Algérie veut cesser ses hostilités contre le Maroc. اول حاجه ديرها تفكك مخيم تيندوف وتقول لهم اللي جزائري يبقى هنا واللي فرقوا علينا هذا المجمع، تقول لهم العرس سالا فرقوا علينا هذا المجمع، اللي عنده شي بلاد يمشي ليها وحتى واحد ما غنجريو عليه، اللي هو مغربي يرجع. هذا الشيء اللي غدير، ما خسرها والو، ونصفقوا عليها، تقول لهم فرق علي هذا المجمع. اما باش المغاربه يتسناو هذو اللي جايين والحراك والبراك، هذوك راه كيقولوا جي عاش الجيش الوطني الشعبي، ردوا بالكم، قويوا القضيه ديالكم، قويوا المنظومه العسكريه والاقتصاديه، وما تخافوش الحرب تكون بيناتهم، حنا ما نتمنوهاش ليهم، ولكن اتي لا محاله، لان هناك شي حاجه اللي كيتصرف الدوله هو قاصر عقليا. تبارك الله عليكم، وتحياتي للجميع اللي مسالين قبهم. حنا شعارنا مسالين قبنا ونبقاو. تبارك الله عليكم، السلام عليكم.